ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي. هن وقت اسين توهان کي تنگواڻي مان خبر ڏيندا هلون ته هڪ چور ٻيو سينا زوري احساس ڪفالت پروگرام تحت ايجنٽ سرگرم ٿي ويا آهن، غريب اٻوجهه ماڻهن کان 50 50 رپيا وٺي ڦرڻ لڳا آهن. سينٽر ڪهڙو سر؟ پڇا نه ڪيو يا مريد کان توهان. مريد پڇا نه ڪيو توهان کان پڇا ڪيو. پڇا ڪيو نه مريد. چيرو ان کان توهان ڪيوس ريگارڊنگ توهان صرف اهو ڏسو ني سينٽر ڪهڙو آ. سينٽر توهان ٻڌايو توهان ڪيئن آيو پوء هتي. اسان ته هتي ته ٻڌي آيا آهيون ته ڪهڙو سينٽر آ. موبائل هٿ ۾ ته بس معنيٰ سڀ کي توهان. ڪهڙا ميڊيا وارا آهيو ڇا؟ اسان خالي موبائل وارا آهيون ها. تون هي صحيح هلائين ٿو هتي پئسا وٺين ٿو 50 50 روپيه في ڪارڊ جي چيڪنگ جو وٺين ٿو 1000 روپيه تون ڪٽوتي ڪرين ٿو اسان خالي موبائل وارا آهيون. ٺيڪ آ ٺيڪ آ. تون ڪير آهين ڇا نالو ٿي؟ وزير علي نالو آ. وزير علي نالو ٿو. اها خبر اٿي ڪاٿي آيو ڪاٿي آ. آئو سر اسان کي خبر آ. اقرا اسڪول 27 ميل. 27 ميل آ. لکيل به آهي پوء به پڇا ٿو ڪري. اربيلو عطا محمد. صحافي آهيون هڪڙو منٽ. ڇا مسئلو آهي ڇو هتي سينٽر آ هتي سينٽر آ. تنهنجو ڀاء ڪم ڪهڙو ڀل ڪم ڪيئن ناهي ڀا توکي پڇا ڪيون ٿا هتي سينٽر آ جو هتي معنيٰ ڪٽوتي هلي ٿو هي ڪم ڪيو ٿا توهان. ڪم هلي ٿو ڀلا هتي چوري جو ڪم آهي. هڪڙو منٽ بيهه. بند وارو. وڌيڪ خبرن ۽ تفصيل جي لاء وزٽ ڪيو اسان جي website Awami news H D dot com ۽ ڏسندا رهو عوامي نيوز ايڇ ڊي.